بابر شیرن عرف یس ونان محمد شفیع شاہ عرف بابر شیر یہ کور ام فراڈ ام ون مے دپان بس دمو تہ بچن نوکر مے ون سم کت من نوکر دپان ریلوے پولیسس من مے جو اسا چھن طاقت کیم دپان ژکن زمین ژکن جائیداد ژکن یت کن ژکن تکن مگر شہ رپی شلائی دے امس اوس سر بیاکھ ریاض احمد آئی آئی میر یہ امس ایجنٹ ست امس کرنا امس ستن کات امس ست کور ملاقات امس ون ریاضن دپان ژ دے رپی شہ لاش یل نہ رپی شہ لاش واپس ترنا کیم بس دمہ ژے بالاش یہ ریاض احمد میر یہ کپوار روزن وول یہ بسان پریمنا کراسنگ اپار کن امس مالس ناؤ غلام احمد میر امس گئی کات امس وون دپان امس پھسا جال سازس من دپان تھی دیو رپی شہ لاش بس امس ریاضن نی پتہ بابر شہرس نش بابر شہرس ست کات کر دپان تھی دیو رپی شہ لاش امس دیت اس رپی شہ لاش دپان آج آئے گا آرڈر کل آئے گا آرڈر پرسوں کا آئے گا سر بہت اپیل کر تمام دنیا کے تمام لوکن سے اپیل کر کہ اگر بھائی اتھ جال ساز من پھسیاس تم پھسو کی اگر امس نی پتہ سر رپی شہ لاش زاس کنوس من امس وون دپان بہ دینو تھی آز نوکر بہ دینو تھی نورج نوکر نوکر نز آئی نی پتہ کر امس نی یت پہ دلی شور امس کرنا ترے چکر دون دم تھی وہ ساس اس سر تم وہ ساس ہے پتہ دن بی ژتجی ثتی ساس پتہ تل دمی پھر بی شور یل دون مطلب مجھے لگا یوتھ خرچہ وت امس نی یت پہ دلی شور تت وات تک پہ وون کور واپس آن ہفتے بعد زہ ہفتے بعد ام آن شور واپس تور پتہ وول امس فون مجھے شفیع صاحب بابر شیر صاحب ثو ون آرڈر کت دپان سہ کر بائی پوسٹ سہ وائے تہ ہفت اندر اندر سہ ہفتہ تین ووت نا کہ اس گئی امس ریاضس گوس بہ گھر تمس ریاض احمد میرز وی ہت پھر مجھے ثو ونتا میرے اخ چیز مجھے تر پن پوس دینا تھا مجھے واپس دپان آز دینا واپس رش دینا واپس کل کے دینا واپس سر امس کر پتہ امس دینا مے پھاڑ چک اکی سر چک مے نش موجود یہ ام سی ناو چک یہ شہ لچن چک اکی شفس بابر شیر ام سن ایجنٹ اکی محمد ریاض احمد میر اکی ریاض احمد میر یہ ایجنٹ امس امی پھسونس بہ اکی رسید موجود یم رسید اکاؤنٹس پیمت ریاض احمد میرس تمام پوس پیمت ام سن میرس اکاؤنٹس ترا پوس مے تر امس پوس امس نیونس بہ ست تم پتہ دینا مے ام چک واپس سہ چک بس دس درائے نی سہ کر بونس امس وون